بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ من عزیزاں، اللہ رب العزت ءِ حکمتیں کہ لہتے روچاں ہنچیں فضیلت داں، آ دگہ روچاں توکا نیستاں۔ و لہتے ماہاں ہنچیں فضیلت داں کہ آ دگہ ماہاں توکا نیستاں۔ ہنچو کہ ماہ رمضان اللہ رب العزت لہتے فضیلت داتا، آ دگہ ماہاں نیستاں۔ ہنچو کہ ماہ محرم اللہ رب العزت لہتے فضیلت داتا، آ دگہ ماہاں توکا نیستاں۔ اللہ رب العزت لہتے جاگہ ہنچیں فضیلت داں کہ آ دگہ جاگہ سرزمین سرا اے فضیلت نیستیں۔ ہنچو کہ کعبہ اللہ رب العزت فضیلت داتا، مسجد الحرام، ہنچو کہ مسجد نبوی، ہنچو کہ رب العالمین مسجد اقصی فضیلت داتا، آ دگہ جاگہ نیستاں۔ مرچگی مئے گپ عزیزاں یوم عرفہ بارہ ایں، عرفہ روچ بارہ ایں۔ اے ہنچیں روچے اجر و ثواب و فضیلت درو جمع بیتگاں اے روچ عزیزاں۔ عرفہ روچ آ ذی الحجہ نہمی روچیں۔ شتریں روچ دنیا توکا سجیں آ ذی الحجہ اولی دہیں روچاں۔ و شتریں شپ آ رمضان آخری دہیں شپاں۔ اے فتوی شیخ الاسلام ابن تیمیہ داتا۔ عرفہ روچ عزیزاں آ یک روچے محرمیں با حرمتیں ماہانی روچانی یک روچے۔ رب العالمین فرمائتا: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم۔ ماہانی حساب اللہ رب العزت کرا 12 ماہاں، و اے 12 ماہاں چے آیت آخرا اللہ رب العزت ذکر کتا، منها أربعة حرم، چار ماہاں آ با حرمت ماہاں۔ ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم اے ذکر کتگاں وتی سنتا، السنة 12 شهرا منها أربعة حرم ثلاث متواليات، و دگہ یک ماہے بین جمادى و شعبان، رجب و مضر، انچو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا۔ اے چاریں ماہ با حرمتیں ماہ عزیزاں، ذوالقعدہ و ذوالحجہ و محرم و رجب ایں۔ اے چاریں ماہاں انچیں حرمتے ہستیں کہ آ دگہ ماہاں توکا نیستیں۔ یوم عرفہ اے ذوالحجہ نہمی روچیں۔ و یوم عرفہ عزیزاں حج ماہانی یک روچے، انچو کہ اللہ رب العزت گوشتا کہ الحج أشهر معلومات، حج نشانی ماہاں ایں، لہتے نشانی ماہاں ایں۔ و حج ماہ سے ماہاں، شوال و ذوالقعدہ و ذوالحجہ۔ و عرفہ روچ عزیزاں یک گپتگیں، نام گپتگیں روچے۔ اللہ رب العزت ذکر کتا، ويذكروا اسم الله في أيام معلومات۔ اللہ رب العزت ناما بگرے، ذکرا بکنے نام گپتگیں روچاں۔ اے نام گپتگیں روچاں چہ یک روچے عرفہ روچیں۔ ہنچو کہ امام ابن عباس صحابی فرمائتا کہ الأيام المعلومات عشر ذي الحجة، اے نام گپتگیں ماہ ذی الحجہ دہیں روچاں، ذی الحجہ اولی دہیں روچاں۔ و عزیزاں، ذی الحجہ اولی دہیں روچاں چہ نہمی روچ یوم عرفہ ایں۔ اے چیزے اللہ رب العزت اے دہیں روچانی قسم وارتا۔ و اللہ رب العزت ہر چیز قسم وا وتی مخلوقاتاں چہ، ہم استر وتیں۔ ہما عظیمیں چیزانی قسم اللہ رب العزت وارتیں۔ اللہ رب العزت فرمائتا سورت فجر شروعاتا، وليال عشر، قسم وارتگے دہیں شپانی۔ امام ابن عباس فرمائتگے کہ وهو عشر ذي الحجة، کہ اے ذی الحجہ دہیں روچاں، اولی دہیں روچاں۔ امام ابن کثیر فرمائتا کہ وهو الصحيح، چمیکہ اے چیزا خلاف ہستیں کہ اے دہیں روچ کجاما۔ امام ابن کثیر فرمائتا کہ صحیح ترین قول ہمشے کہ آ ذی الحجہ دہیں روچاں۔ اور نیکیں کارا یک خاصیں مزے ہستیں و اجرے ہستیں عزیزاں ذی الحجہ اولی دہیں روچاں۔ و یوم عرفہ انچو کہ ما گوشیں آ نہمی روچیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه الأيام العشر۔ چوشیں روچے نیست دنیا توکا اللہ رب العزت نیکی کار وشتر بی اے دہیں روچاں چے۔ و عرفہ اے دہیں روچاں چے یک روچے۔ گڑا گوشتگی، فقالوا يا رسول الله ولا الجهاد في سبيل الله، کہ یا رسول اللہ، جہاد اللہ رایا؟ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ولا الجهاد في سبيل الله إلا رجل۔ شو جہاد اللہ راہ اے اجر نیست کہ دہیں روچاں نیکیں کارا اجر استیں، سوائے یک مردمے، إلا رجل خرج بماله ونفسه، سوائے یک مردمے در کیتے گوں وتی جان و مالا، فلم يرجع من ذلك بشيء، و اے دوئیں چیزاں چہ ہچ چیزا واپس نہ بیتیں۔ بزاں اے مردم شتریں، اے مردماں چہ دگہ ہچ مردم شتر نئیں۔ و دگہ عزیزاں، یوم عرفہ انچیں روچے کہ اللہ رب العزت وتی دین پورا کتا و نعمت مردمانی سرا پورا کتگے۔ یک یہودی اتکا عمر بن خطاب رضی اللہ عنہ کرا کہ یا امیر المؤمنین، آية لو نزلت فينا معشر اليهود لاتخذنا ذلك اليوم عيدا، کہ یک آیتے شما کرا استیں، شما قرآنا، شما کتابا استیں، اے مئے توکا ببتینے، ما اے روچ یک عیدے کتگا۔ عمر بن خطاب فرمائتا، وأي آية؟ چی فرمائتا؟ چی گوشت کہ کجام آیتے؟ عمر بن خطاب گوشتا، یہودی فرمائتا، "اليوم اکملت لکم دینکم"، مرچی شمے دین ما پورا کتا، "واتممت علیکم نعمتی"، وتی نعمت ما پورا کتا شم سرا، "ورضیت لکم الاسلام دینا"، و من راضی بیتگاں اسلام شما واسطہ یک دینے بی بی۔ عمر بن خطاب فرمائتا، ما زانا کہ کجام روچا اے آیت نازل بیتا، یوم عرفہ یوم الجمعہ، عرفہ روچا جمعہ روچ بیتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم وتی منبر سرا بیتا، اے آیت عزیزاں نازل بیتا۔ گڑا اے یک فضیلہ اے روچے کہ اللہ رب العزت دین اے روچا پورا کتا۔ و عزیزاں، اے روچ روچگیا یک خاصیں اجرے استیں۔ ہنچو کہ حدیثاں توکا اتکا کہ کان النبی صلی اللہ علیہ وسلم یصوم تسع من ذی الحجہ، کہ رسول صلی اللہ علیہ وسلم نہمی روچا ذی الحجہ روچگ بیتیں یا روچگ بیتا۔ و دگہ مطلبے ہم ہستیں حدیثا کہ اولی نہا سجینا رسول صلی اللہ علیہ وسلم روچگ بیتا۔ و یوم عاشوراء و ثلاثة ایام من کل شہر، کہ عاشوراء روچا دگہ ہر سے روچ ہمے کہ ایام البیضا ہرچ ماہا چے ایشاں رسول صلی اللہ علیہ وسلم روچگ بیتا۔ حدیث توکا اتکا، صحیح مسلمہ اتکا عزیزاں، کہ رسول صلی اللہ علیہ وسلم جست کنگ بیتا عرفہ روچگی بارہ، رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، یکفر السنة الماضیة والسنة القابلة، کہ پیسرگیں سال گناہ ہم معاف کن و دیم سال گناہ ہم معاف کن، اے روچ روچگی عزیزاں۔ و اے حدیث صحیح مسلم توکا استیں۔ بلے حاجی عرفہ روچا ہرچی کہ حجائیں آ روچگ بی بی اگا مبی۔ رسول صلی اللہ علیہ وسلم اشانی بارہ گوشتا کہ یوم عرفہ و یوم النحر و ایام منی عیدنا اہل الاسلام۔ یوم عرفہ، سئیں روچ ایام التشریق، سیمی چیز رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ یوم النحر، ہمیں کہ عید روچے، قربانی روچے، اے مئے عیداں اسلام مردمانی واسطہ۔ بلے کئی واسطہ اے چیز؟ آ حاجیانی واسطہ ایں۔ ہرچی حجاں نہ ایں، اے واسطہ مستحب ہمشی کہ آ روچگ بی بی، ہنچو کہ ما ذکر کو کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، آ پیسرگیں و دیم سال گناہ معاف کن، صحیح مسلم توکا اے حدیث عزیزاں۔ شتریں دعا، بہتریں دعا کجا روچے گے؟ اے یوم عرفہ روچے گے۔ کیا گوشتا اے گپ؟ رسول صلی اللہ علیہ وسلم۔ خیر الدعاء دعاء یوم عرفہ۔ شتریں دعا عرفہ روچ دعا ایں۔ امام ابن عبد البر فرمائتا، وفي ذلك تأكيد على فضل يوم عرفة۔ اے چیز تأکید است، رسول صلی اللہ علیہ وسلم پکا کتا کہ عرفہ روچ خاص یک فضلی ہے۔ و عزیزاں، اللہ رب العزت آسمان مخلوقاتاں دیما ہمیں کہ فرشتہ ہیں فخر کاں، تعریف کاں ہمیں عرفہ مردمانی۔ پرچا؟ ہمیں کہ ہرچ وڑیں مردمے بی عزیزاں، رئیسے بی بی یا مرؤوسے، حاکمے بی بی یا خادمے، عرفہ روچا یکیں پوشاک توکا بی و کیتیں۔ یکیں چیز دعایا لوٹی کہ اے گناہ معاف کنگ بباں و جنت قیامت روچا یہ نصیب بی بی۔ و عزیزاں، سنت ہمشیں کہ ما تکبیر بکنیں، اللہ اکبر، اللہ اکبر، ہمیں تکبیر بکنیں اللہ رب العزت ذی الحجہ اولی روچا تا 13می روچا۔ بلے عرفہ روچا چی و ذی الحجہ 13می روچ عصر نمازا یک خاصیں تکبیرے استیں کہ آ ہرچ فرض نمازا رند بی، ہرچ فرض نمازا رند اے تکبیر بیتیں۔ گڑا اے خاصیت ہم، اے فضل ہم عرفہ روچا رستہ۔ و عزیزاں، حج مستریں رکن چی ایں؟ مستریں رکن حج عرفہ روچیں۔ اگر تو عرفہ روچا موجود نہ بیتے تو حجا ئے، گڑا تو بزاں حج نہ کو، حج تئی قبول نہ بی۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ الحج عرفہ، حج عرفہ روچیں۔ عزیزاں، سجیں سال روچ شروع باں چیا چی؟ شپا چی شروع باں۔ پلاں روچ شپیں۔ چمیکا ما نوکا شپا چاریں۔ سوائے ہمیں یکیں روچ شپ رندا کے۔ سبحان اللہ۔ اللہ رب العزت وتی حکمتے کہ عرفہ شپ رندا کے شروعات روچ کیتیں۔ چمیکا کہ حاجیانی احکام توکا استیں کہ ہر یکے عرفہ روچا شپ ٹیمبا اگہ عرفہ بی، اے حج ہم قبول بیتیں۔ گڑا اے عزیزاں عظیمیں روچے۔ ابن مبارکہ سفیان الثوری جست کتا، ہنچو کہ امام ابن رجبہ وتی کتاب لطائف المعارف ذکر کتا اے اثر کہ من اسوأ هذا الجمع حالا، کہ محروم تریں مردم کئیں اے جمع توکا، عرفہ جمع توکا۔ گڑا امام سفیان الثوری ذکر کتا، الذي يظن أن الله لا يغفر له، ہمے کہ اے گمانا کاں کہ اللہ آئی گناہ معاف نہ کاں اے روچا، گڑا مغفرت روچے عزیزاں۔ ہمینچو مردمانی گردنا اللہ رب العزت آزاد کاں جہنما چی اے روچا، سال دگہ روچا اے مغفرت مردمان ارسی۔ گڑا عزیزاں، اے عظیمیں روچے۔ انچو گردن کہ جہنما چی آزاد بی اے روچا، اے گردن دگہ روچاں سالے آزاد نباں جہنما چی۔ ہمینچو ما عبادت کت کنیں، ذکر کت کنیں، عرفہ ءِ روچا ما عزیزاں بکنیں۔ وتی جندا، وتی اہل و عیالاں بسکاریں کہ اے معمولی روچے نہ ایں سال توکا۔ گڑا اے معمولی روچ گوں وڑا ہم مگوزی عزیزاں۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹیں کہ مارا اے چیز توفیقا بداں کہ ما آئی ذکر و شکر و عبادت بکنیں اے روچا و سجیں سال روچا۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.